سائين ڳجهارت سر مورڙو. ڳجهارت ٿي چوي ته ٻه ٻوليون ڪري وڃي نرنا نالو ٿيو. ٻه ٻوليون ڪري وڃي نرنا نالو ٿيو. ٻولي جو ٻه ٻوليون آهن هڪڙو ها ٻيو هو. نالو نرنا آهي مورڙو ۽ نالو آهي ظاهر. نرنا مورڙو ۽ نالو آهي ظاهر سر مورڙو. ٻه ٻوليون ڪري وڃي نرنا نالو ٿيو. هاڻي ڳجهارت جي ڀڃڻي. ها هو ڪري وڃي مورڙو ظاهر ٿيو. ها هو ڪري وڃي مورڙو ظاهر ٿيو. وري ٻي ڳجهارت سر مورڙي مان ڳجهارت ٿو چوي ته نالا ته گهڻئي راند هئا پر ڪيائين منهن جو هڪڙو. نالا ته گهڻئي راند هئا پر منهن جو ڪيائين هڪڙو. هاڻي نالا آهن مانجهي، نالو آهي مانجهي، راند آهي ملهه ۽ منهن جو آهي چڪ. نالا ته گهڻئي راند هئا پر ڪيائين منهن جو هڪڙو. چي مانجهي ته گهڻئي ملهه هئا پر ڪيائين چڪ هڪڙو. مانجهي ته گهڻئي ملهه هئا پر ڪيائين چڪ هڪڙو. هڪڙي چڪ ۾ سڀني کي ڳيهي ويو. مورڙي جي ڀائرن جي نالي سگهڙ جو ڳالهائڻ آ. چي وڏا ملهه هئا پر سائين مانگر دير ئي ڪونه ڪيو، ڳيهي ويو ڇهي جوانن کي. سائين ڳجهار ته ٽين سر مورڙي مان ڳجهار ٿي چوي ته نالو اٿم هيٺ من ذات ڏسان. نالو اٿم هيٺ من ذات ڏسان. نالو آهي لهڻو ۽ ذات جا آهن ڪمانگر. ذات جا ڪمانگر. لهڻو اٿم هيٺ من ڪي مانگر ڏسان. مورڙي جو ڳالهائڻ. نالو اٿم هيٺ من ڪو ذات ڏسان. چئين لهڻو اٿم هيٺ من ڪو مانگر ڏسان. لهڻو اٿم هيٺ من ڪي مانگر ڏسان. سر مورڙو سائين.